جنهن اسان سان ڦٽايو آ، ان جون ٽنگون ٻانهون ڀڃي اسپتال موڪلي ڇڏيو آ. اڙي بس ڪر ٽڪ ٽوڪ تي پيار ۽ قرب جا توهان پيغام ڏيو، توهان ته ٽڪ ٽوڪ کي جنگ جو ميدان بڻايو آ ڙي. پٽ! سٺا ڪم ڪيو، ڀلا ڪم ڪيو، ماء پيء جي عزت ڪيو، تعليم حاصل ڪيو، پينگهي کان قبر تائين علم انسان جي ٽين اک آ. هاڻي صحيح چيم؟ هاڻي صحيح چئي، هل چانهه جو اڌ پياريائين. را ڪيا ڪريندا پين؟ يار مين ڏهه رپئي ڳوليندا پيا مس مس ابي ڪني گدي هم گم ٿي گئي. 20 رپئي ڏي مين ڳول ڏيوئين. آهي گن 20 رپئي مين ڪو 10 رپئي ڳول ڏي. او هي ني اي گن. مهرباني يار مين ته ڳول ڳول ٿڪ پيام. ميري خيال سي شادي سي پهلي لڙڪي ديکنا ضروري نهين ڪيونڪه جب ڪوئين مين ڪودنا هي هي تو گهرائي ناپني ڪا ڪيا فائده. يار اڄ کان پوء مان ڪنهن ڳالهه تي شرط نه رکندم. جيڪو به وعدو ڪيو ٿي ڪنهن وعدي تي قائم رهيو آن؟ ان وعدي تي لڳي شرط. 900 ڪروڙ لگا ڪر انڊيا چاند پي نه پهچ سڪا اور هماري پاڪستاني هر رات جانو ڪي ليي تاري ٽوڙ ڪر لاتي هين. سجاد مکڻي سجاد مکڻي. اڙي ڇا ٿيو؟ تو واري يار نديم شاهه سان ماڻهو وڙهيا اٿئي. اڙي اها ڪنهن جي مجال ٿي آ جو منهنجي يار تي هٿ کنيو اٿو ماڻهو گهڻا آهن ماڻهو ڏس. 15 20 ڄڻا آهن. 15 20 ڄڻا آهن. هل ته وڙهڻ هلون. وڙهڻ کي ڇڏ پوء ٿاڻي تي ٿا هلون. ڀرا، جنهن ڇوڪري جي شادي ڪونهي ٿيل هوندي، هون ڪون انگريزي اچ ڪيا اکيندين؟ سوال ته چڱا ڪيتئي، هون ڪون زيرو ميٽر اکيندين. هوڏي ڏس، هوڏي ڏس، ڪيڏي سهڻي ڇوڪري وڃي ٿي. ها يار، مان هاڻي ئي آء لو يو چوانس ٿو. آء لو يو ڇوڪري. توهان مرد سڄا هڪ جهڙا ٿيندا آهيو. ميڊم اسان ميڪ اپ نه هڻندا آهيون. هاڻي منهنجو دماغ نه کايو. سوري اسان حرام نه کائيندا آهيون. دل نهين لگتا. ڪيون مارئي؟ گهر ڏي اٽا ڪونهي پيو والا والي ٿئين دل نهين لگتا. ڀرا هڪڙا سوال ڪرندمي جيڪڏهن جواب ڏي ڳئين ته گهر دا سودا مين گهنوسان نه ته تون گهناوين. تون سوال ڪر. هڪڙا بندا مينهن ڪاٿي هوندي اتون برسات به ٿيندي پئي هي. مينهن جو تلڪي هوندي اتلي ڏند ڀڄ پئي. ميڪون اهو ڏس صلاح هڻي برسات دا قصور مينهن دا يا بندي دا؟ برسات دا. نه. مينهن دا. نه. بندي دا. نه. تڪي چڙهي. مينهن ڪون اتلي ڏند ٿيندي ڪوئني وڃ گهنا سودا. ڇنٽو ڀرا موبائل ته ڏي ڳالهه ڪرڻي اي. منٽو مين ڪني موبائل ڪانهي. ٿپ ڪيون ماري؟ مين ڪيون ٿپ مريسان مين ڪني هاٿي ڪونهي. اڙي ڇي اي. نو اي. چريائين ڪيا ڇين. نو اي يار. او اپنا يار هوندا به هون ڪني پڇدي هون. اڙي يار تون ته ڏس لا اي آکيندا اي نو اي مين آکيندا ڇي اي. چوکين. تسان ڏوهين انڌي هو 15. موسم دے حساب نال میکوں ایویں لگدے اج بارش تھیسے۔ خارش۔ بارش۔ خارش۔ بارش۔ خارش۔ ہا خارش۔ اچھا بارش۔ ڪجهه ماڻهو اسان جو ٽوڙڻ چاهين پيا جوڙ. واه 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 واه. گهر ۾ کائيندا آهن رکي ماني، پچائيندا ناهن ٻوڙ. اهڙو لڳن نرڙارو ڦوڙ جو يار پيا جي اسپتال. را ڪيا ڪريندا پين؟ يار مين 10 رپئي ڳوليندا پيا مس مس ابي ڪني گدي هم گم ٿي گئي. 20 رپئي ڏي مين ڳول ڏيوئين. آهي گن 20 رپئي مين ڪو 10 رپئي ڳول ڏي. او هي ني اي گهن. مهرباني يار مين ته ڳول ڳول ٿڪ پيام. ڪمدار. جي ڀوتار. اڙي هن مڇرن کي ته مار آزار ڪيو اٿئون. ها سائين هاڻي ئي ماران ٿو. ڪمدار ماريئي مڇر؟ ها سائين ماريم. هي آواز ته اچي ٿو. سائين جيڪا مڇر ماريم نه انهن جون زالون روئن ٿيون انهن جو آواز اچي ٿو. اڙي جگنو ڪيون پريشان ٻيٺي. يار تيڪون پتا تي مين تاڙ ڪريندا ڪونهي. اهو ته ميڪون پتا هي. هي هي تي ميڪون ٻاڌ تي تاڙ ڪروايا ني. اهو ته ٿي گيا هڻي ڪيون پريشاني. پريشان هي واسطيان اڳلي عيد تي مين نال ساڳي تازي نه ڪرن. اي ڊاڪٽر صاحب ميڪون دست ٿي پن. ڪيوين چلدي پن. صفا پتلي چلدي پن. ڪتلي پتلي چلدي پن. اتلي پتلي چلدي پن ڊاڪٽر صاحب تون اچ گول گپي ٻوڙ تي کا سگهدئين.